عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے۔ برادران عزیز، چما روچا چہ کہ خدائے بزرگ و برترا کائنات ءَ را پیدا کتا، حضرت انسان ءَ را پیدا کتا، چما روچا چہ اللہ رب العزت ءَ موت و حیات ءِ سلسلہ ہم قائم کتا۔ زندگی اور موت اے مروچیگیں زمانہ ءِ پیداوار نہ انت، اے از ابتدا ءَ چہ پیداک۔ اور کجام فرد واحدے چریشی ءَ چہ مستثنا نہ انت۔ خواہ نبی بہ بی یا ولی بہ بی یا بزرگے بہ بی یا گنہگارے بہ بی، مومنے بہ بی یا کافرے بہ بی، مردینے بہ بی یا جنینے بہ بی، جوانے بہ بی یا پیرینے بہ بی، اے ہر کسی گوما موت و حیات ءِ سلسلہ وابستہ انت۔ البتہ لہتی پیدائش اور موت ہنچینا کہ آ صرف ہما لوگ ءِ جند ءِ عزیزانی واسطہ باعث خوشی اور باعث غم انت۔ اور لہتی پیدائش و موت ہما انت کہ آ پورا محلہ ءِ واسطہ باعث خوشی انت یا باعث غم انت۔ اور لہتی موت و حیات ہما انت کہ آئی واسطہ پوریں شہر غمزدہ بیتیں یا خوشی منائیں۔ اور لہتی موت و حیات ہما انت کہ آئی واسطہ تمام ملک کہ استیں خوشی اور غم میں اظہار کنت۔ لیکن اے سلسلہ ہستے ضرور۔ تو عزیز محترم، سوچگ اے ہبر سریں، سمجھگ اے ہبر لوٹی، وقتی کہ اے سلسلہ قائمی اور قیامت تک اے سلسلہ قائم پشت کپی، نہ حکیم موتا چہ بچت کنا، نہ ڈاکٹر موتا چہ بچت کنا، نہ سائنسدان موتا چہ بچت کنا، نہ غریب نہ مالدار، کسے ہم موتا چہ وتی پیسہ زورا، وتی طاقت زورا، وتی حکمت زورا، وتی ڈاکٹری زورا، کسے ہم بچت نہ کاں چہ موتا چہ۔ گڑا عقل تقاضا ہمیشے کہ موت ءَ چہ فرار ءِ راہ اختیار مکنے، بلکہ موت ءِ انتظام اور تیاری بکنے۔ موت ءَ چہ فرار ناممکن، تچگ چہ موت ءَ چہ بیت نہ کن۔ مئے گو شمئے گاماں چہ ملک الموت ءِ گام تیزتر انت۔ مولا فرمائنی، اینما تکونوا یدرککم الموت۔ فرمائنی تے شما ہر جاگہ خواب بیتا، موت شمارا کیت رسی۔ ولو کنتم فی بروج مشیدہ۔ اگرچہ شما مضبوطیں محکمیں قلاتانی توکا ببیتا، لیکن موت آرا اودا بھی راہ ہستے۔ مضبوطیں قلات موت آرا روکت نکا۔ دگہ جاگہ فرمائنی، قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقيكم۔ بگوش اے نبی محمد صلی اللہ علیہ وسلم کہ ہما موتا چے کہ شما فرار اختیار کنگائے، تچگائے، اے غلطیں طریقے، اے تچگ ناممکن اے، فإنه ملاقيكم۔ شمے اجل وقتی کہتے، شمے روچ وقتی پورا بیا، شمے آب و دانہ ختم بیتے۔ ہمینچو آپ ورگی ءَ شمے زندگی ءِ توکا دنیا ءَ شمارا آپ ورگی ءَ ختم بیتا، نان ورگی ءَ ختم بیتا، ہمینچو گوات ورگی ءَ ختم بیتا، ہچ کہ پش نہ کپتا، موت ضرور کہ شمارا درگیجی۔ ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ موتا چہ رند شمارا خدا ءِ دربار ءَ پیش بیگی۔ آ ہما ذاتے کہ آ ظاہر و پوشیدہ درستاں چہ باخبر ایں۔ آئی ءِ دیما دروگ بندگ نہ بی، آئی ءِ دیما غلط بیانی بیت نہ کاں، آئی ءِ دیما چرب زبانی کارا نہ، پرچہ آئی ءِ دیما تئی زندگی ءِ کتاب پیسرا چہ پچیں اور روشنیں۔ آ وت شمارا شمئے عملانی نشاندہی کنت کہ شما دنیا ءِ توکا چہ زندگی گوازینتا۔ تو فرمائنیتے کہ موت ءَ چہ ہچ صورت ءَ فرار اختیار کت کسے نہ کا۔ علاج آئی ءِ فرار نہیں، علاج آئی ءِ موت ءِ تیاری کنگ، موت ءِ واسطہ اسباب اور سامان وتی توکا پیدا کنگ کہ منزل دور ءَ ترا سفر ءَ روگی ایں، آئی ءِ واسطہ تو وتی سفر ءِ سامان ءَ تیار بکن۔ ہر مسافرے کہ آئی ءَ را سفر ءِ وتی انتظام ہچ نہ کتا، آ سفر ءِ توکا باز پریشان بی، باز بدحال بی، باز تکلیف بی۔ معمولی شہرے ءِ توکا یکے سفر ءَ مسافر بی روتے ہم جوڑی گد وتی واسطہ زیری کہ من ءَ گد ءِ ضرورت بیتے، ہم چار پیسہ وتی وارا زیری کہ من شدیک بیں چنڈے نان وراں۔ اگرچہ حیدرآباد ءِ سفر ءَ صوبہ روے تو بیگاہ کائے، بلے خالی دست ءَ نہ روے۔ وقتے کہ یک دو کلاک ءِ سفر ءَ انچو انتظام اور اہتمام تو کنے، گڑا تو نزانا تئی عقل کجا شتا کہ یک دراجیں سفرے تئی دیما پیش ایں، سفر آخرت، اور اودا خالی دست ءَ روگا ئے۔ انچو تئی عقل دماغ کار نہ کن کہ من اودے واسطہ چیزے انتظام بکناں۔ مولا فرمائنیتی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ مولا فرمائنیتے کہ اے مومنا، کافرانی اگر عقل شتا، کافر اگر کورا نگندا، بلے شما صاحب ایمان ئے۔ شما قرآن شمے توکا روشنیں کتاب محمد آرتا شمارا داتا۔ شما نور ایمان روشنی شمارا گونے، شمارا انگا میم نہ کنتے نگندے آخرت کشکارا۔ آ کافر و کور آ شپ روچ کپتگاں وتی دنیا ءَ کہ آ سمجھنتے کہ بس ہمے زندگی ورگ و وسپگ و مرگ بس خلاص۔ آ و کور آ نزاناں کہ دگہ زندگی ہستی کہ نام آخرتی۔ لیکن شما تو زانتا، وقتی دومی زندگی کہ ہستی آئی را شما زانتا۔ تو فرمائنیتے کہ گڑا مزنیں نادانی ہے کہ وتی دومی زندگی کہ اصلا ہما زندگی ءِ واسطہ شمارا تیاری کنگ لوٹی، ادا شو چار روچ ءِ واسطہ شما یک گرمی ءِ سرد کنگ ءِ واسطہ اتکگے۔ شما مسافر ئے، شما انچو کہ مسافر سفر ءَ روگ ءَ ایں، نیم روچا گرم آئی ءَ را گری، یک درچکے ساہگ ءِ چیرا کموکے آرام کنتے کہ رندا پدا من دیمترا رواں۔ اے دنیا ہما گرم ءِ سرد کنگ ءِ واسطہ شما چند روچ ءِ واسطہ ادا آتکگے۔ اے منزل شمئے نہ، منزل شمئے دیم ءَ۔ کسی اگر دنیا ءَ وتی منزل بسمجھیتے، آ بزاں دنیگا ایمان اور قرآن ءِ فلسفہ ءَ چہ بے خبر ہے۔ کسی اگر بسمجھی کہ مئے مقیمی جاگہ دنیا ءَ، مارا ہرچی کنگی ادے واسطہ اور دیم ءِ منزلانی واسطہ آئی ءَ را فکر نیستی، گڑا یاد بکا، گڑا صاحب ایمان اور کافر ءِ توکا فرق چی؟ کافر چی گوشن؟ ان ہی الا حیاتنا الدنیا۔ یہ کافرانی گوشگی۔ ان ہی الا حیاتنا الدنیا نموت و نحیا۔ بس مئے ہمے دنیا ءِ زندگی، ورگی، موج کنگی، عیش کنگی، پدا مئے موت بی، مری، خاک بی، روی، خلاص۔ لہذا عیش کنگ لوٹی، زندگی دنیا ءِ گی، نہ دگہ زندگی ہستی، نہ دگہ آخرت ہستی۔ اے تو کافرانی عقیدہ ایں۔ ہمے عقیدہ پروشگ ءِ واسطہ خدایا دنیا ءِ توکا 1,24,000 نبی دیم the. اولی نبی حضرت آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام، آخری نبی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ سجیں قرآن پریں دلیلاں چے سمجھائینگ ءِ واسطہ۔ خوش نصیبیں مردماں قرآن ءِ ہبر سمجھت، مسلمان بیتا۔ سیاہ دلیں، بد دلیں مردماں کہ اشانی دل زنگ آلود اتاں، سیاہ دل اتاں، قرآن ءَ روشن کت نہ کتاں، کفر ءِ سرا پش کپتاں۔ لیکن آ مسئلہ و کافرانی گا، مومن ءَ را اے زیب نہ داں کہ مومن کہ استیں عقیدہ آخرت ءِ توکا نقص واقع بکاں، کمزوری واقع بکاں۔ ظاہری ہبرے کہ دنیا ءِ توکا مردم مظلومانہ زندگی ءِ توکا مرنت۔ زور مندیں مردم نزوریں مردمانی سرا ظلم کننت، مظلوم ءِ دست نہ رسی۔ ہمے حالت ءَ تڑپی تڑپی مری، گڑا آخر یک جہانے ہنچیں بئیگ لوٹی کہ مظلوم ءِ بیر گرگ بی۔ یک ہنچیں عدالتے بہ بی کہ عدالت ءِ توکا مظلوم ءِ عوض گرگ بہ بی اور ظالم ءَ را سزا دیگ بہ بی۔ ہمائی ءِ نامیں آخرت۔ میزان عدل اودرا قائم بیتے، اللہ رب العزت کہ ہستے مخلوق ءِ درمیان ءَ فیصلہ کنتے۔ عزیز محترم، تو ہمیشی ءَ را اللہ رب العزت قرآن پاک ءِ توکا بار بار مارا سمجھائینگ ءَ، نصیحت کنگ ءَ، اور ما وتی چمانی گوما گندگ ءَ کہ آئیں پیرک شو، پت شو، برات شو، گہار شو، ہمسایگ شو، سیرین شتاں، گریب روگایاں۔ شپ روچ جنازہ ءَ ما شما وت کوپگ دیں، بری وتی چمانی گوما دیما چاریں، کلش کنیں۔ لیکن ما کدی اے فکر کو کہ یک روچے کئیتے کہ مئے حالت بھی ہمے بی؟ وتی بارے ءَ ما سوچت کہ ما ہم یک روچے کوپگانی سرا بیں؟ نا، قبرستان ءَ نشتگیں میت کل بئیگیں اور ما ادا کندگانی توکا گرفتاریں۔ وتی دنیا ءِ قصہ آں کاریں، ما عبرت نہ گریں کہ اے تہاریں قبر ءِ توکا یک روچے مارا بھی روگی۔ اے انسان، تئی دل چہ کوہا چی زیادہ سخت ہے۔ خلیفہ ہارون الرشید ءِ فرزند ءَ وتی موت ءِ وقت ءَ وتی دوست ابو عامر بصری ءَ را وقتے کہ آئی ءَ گوشت کہ تو واجہ روگا ئے، نیکیں شخصے ئے، منارا چیزے نصیحت بکا۔ آئی ءَ چم پچ کتا، چارے، گوشی، نصیحت لوٹے؟ گوشی، ہو۔ آخری وقت ات آئی ءَ، گوشی، شر، منی نصیحت ءَ دل ءِ سرا وتی نقش بکن۔ منی نصیحت ءَ وتی دل ءِ سرا نقش بکن۔ فرمائنیتے کہ اے منی عزیز، اے منی دوست، تو چونکہ منی ہمدرد بیت اور تمام دنیا مرچی یک کہ منی نزدیک ءَ نہیں، لیکن تو اتکا وتا رسینتا منی گورا۔ تو من ترا ضرور نصیحت کناں۔ فرمائنی تی، یا صاحبی لا تغترر بتنعمی، یا صاحبی لا تغترر بتنعمی فالعمر ینفد والنعیم یزول۔ اے منی رفیق، اے منی دوست، دنیا ءِ نعمت، دنیا ءِ مال، دنیا ءِ عیش ءِ سرا دھوکہ مہ ور۔ اگر تو خوشحال ئے، اگر تو دولت مند ئے، اگر تو بلڈنگانی ہدابند ئے، اگر تو بسانی مالک ئے، اگر تو گاڑیانی ہدابند ئے، اگر تو سہر و چاندی ءِ گوما جان شودگا ئے، لیکن دھوکہ نہ ورے، وتی ہستی ءَ را بے حال مکن۔ پرچے کہ نہ ای عمر ءَ را بقا ہستے، نہ ای دولت ءَ را بقا ہستے۔ ہنچیں ہنچیں مردم بیتگاں کہ کروڑ پتی بیتگاں، سلطنت و تختانی ہدابند بیتگاں، شپا وپساں صحبا پاد کائے، اشاں کفن ہم نصیب نہ بیتگاں، قبر بھی نصیب نہ بیتا۔ نہ عمر ءَ را وفا ہستے، نہ دولت ءَ را وفا ہستے۔ فرمائنی، یا صاحبی لا تغترر بتنعمی، یا صاحبی لا تغترر بتنعمی فالعمر ینفد والنعیم یزول، وإذا حملت إلی القبور جنازة، وإذا حملت إلی القبور جنازة فاعلم بأنک بعدها محمول۔ فرمائنی، ہر وھدی کہ تو یک جنازہ یا کوپگ دیان قبرستان ءَ روگا ئے، گڑا اے ہبر ءَ وتی ذہن ءِ توکا نقش بکن کہ یک روچے تو بھی کوپگانی سرا بئے۔ وإذا حملت إلی القبور جنازة، وإذا حملت إلی القبور جنازة فاعلم بأنک بعدها محمول۔ لیکن افسوس، ما شما مرچی ای چیزا چی بے خبر و غافل ایں۔ اگر موت مارا وتی پیش نظر بہ بیتینیتے و دگرانی موت ءَ چہ ما عبرت بگتینیتے تو مرچی مسیتاں جاگہ نہ بیتگا نمازیاں چی۔ مرچی مئے مسیتانی توکا نمازیاں چی جاگہ نہ بیتگا۔ مرچی مئے لوگانی توکا بجائے گانا بجانئگا جنین و چکانی قرآن تلاوت بیتگا۔ اگر مارا وتی موت پیش نظر بہ بیتینیتے، لیکن نا، ما فراموش کتا۔ امت محمد ءَ را اینچو فراموشی زیب نہ دنتے۔ شما کئی امت ئے؟ شما نبی کئے بیتا؟ شما کموکے فکر بکنے، بچارے، شما دنیا ءِ تمامی امتاں چہ بہترین امت شما ئے۔ نہ حضرت موسیٰ علیہ السلام ءَ را اے درجہ، امت ءَ را اے درجہ رسے، نہ حضرت عیسیٰ علیہ السلام امت ءَ را اے درجہ رسے۔ اے درجہ صرف مارا شمارا رستا، لیکن ما اے وتی درجہ ءَ را وت قدر ءَ نزانیں، وتی درجہ وت خراب کتا اشتا۔ عزیزان محترم، حضور فرمائنی کہ من روچی اور شپی توکا 70 برا خدا ءِ گورا استغفار لوٹاں۔ 70 برا، حالانکہ حضور چی گناہ؟ گناہ و پیغمبر و معصوم انت۔ پیغمبر چہ گناہ پاک انت، صغیرہ کبیرہ گناہ چہ نبی پاک انت۔ و پدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر با کجا ہبرے واسطہ خدا ءِ گورا استغفار لوٹی؟ مئے گو شمئے تعلیم دئیگے واسطہ کہ ہمیشہ اور ہر وقت خدا ءِ بارگاہ غلطیانی معافی بلوٹے۔ لیکن نا، ما واب ایں، ما خبر نے کدی اے وابا چی آگاہ بیں۔ ہما وہدی آگاہ بیں وقتی کہ قبر توکا مارا ایر کنا، عزیز وارث واپس ترا، ہاک بار دے مارا، اودا نی مئے چم پچ بینتی، نی ما وابا چی آگاہ بیں، نی ورے افسوس کہ ما ہچ نکو وتی واسطہ۔ اودے افسوس ورگ بیکار ایں۔ نی افسوس ورگ بیکار ایں۔ موت وقت بھی انسان پشیمان بیتی وقتی کہ تمامی چیزانا وتی چمانی گوما گندی۔ قبر توکا بھی انسان پشیمان بیتی، لیکن اودے پشیمانی کارا نہ۔ بایدی مرچی ما شما سبق حاصل بکنیں۔ قرآن آدینکے پیما کتاب روشنے مئے دیما۔ وت نزانی زانوکاں چی جست بکنیں۔ عزیزان محترم، ہنچو کہ مولانا صاحب بیان کو، خاتون جنت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وصیت کتگا کہ منی جنازہ ءَ را شپ تہاری توکا ببرے قبرستانا۔ شپ تہاری توکا ببرے تاکہ یک نامحرمیں مردیں آدمی نظر منی کفن سر مکپی۔ ہر مرچی مئے مات و گہار معاف بکنے منارا، منی اولاد شما، منی چکتاں، لیکن ما بچاریں کہ ما مرچی کجا حالت ءَ وتارا بنائینتا، کجا حالت ءَ ما وتارا بنائینتا۔ عزیزان محترم، مارا باید ات مئے مات و گہارا کہ مرچی دامن فاطمہ ءَ را دست بجتین، مرچی دامن عائشہ اشانی دستا بیتینیتے۔ گڑا مئے ہما چک کہ ما ہمے ماتانی کٹا چی کہ رستہ مزن بیتگے تاں، آ دنیا ءِ توکا بہترین مسلمان بیتگے تاں۔ اولی اسکول اور اولی مدرسہ چکے کہ ہستے مات ءِ کٹ۔ تو بی بی فاطمہ ءَ گوشتگ ات کہ منارا شپ ءِ تہاری ءِ توکا ببرتاں۔ چیزے صحابہ وصیت سرا عمل کو، جنت البقیع بی بی جنازہ کہ ایر بی قبر گورا، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ برداشت کت نہ کو، چکانی پیما گریوگا لگے۔ چاریت قبرا را، چاریت جنازہ را، گوشی، اے قبر ترا معلوم ہے؟ تو زانے مرچی ما کئی جنازہ آرتا؟ من التي جئنا بها إليك، من التي جئنا بها إليك۔ اے کئی جنازہ مرچی ما آرتا تئی گورا، کچھ زانے؟ مرچی کئے؟ مئے دل پدا تازہ بیتا زخم مصطفیٰ ءَ چی، فراق مصطفیٰ ءَ چی۔ 6 ماہ بیتا کہ رسول مارا یلا دا، 6 ماہ پورا نہ بیتا کہ آئیے دختر نیک اختر فاطمہ بھی روگے۔ هي بنت محمد، هي زوجة علي، هي أم الحسن والحسين۔ اے قبر اگر ترا معلوم نہیں، ما ترا معلوم کنائینی، فاطمہ نور نظر مصطفیٰ، حضرت علی مرتضیٰ لوگ بانکیں، شہزادگان جنت حسن اور حسین اماں جان۔ قبرا چی آواز در تمام مردمانی گوشا آواز کت کہ قبر چی گوشگے، لیس انا، لیس انا بیت حسب ولا نسب، انما انا بیت عمل صالح۔ اے آواز دیوک، ترا معلوم بیگ لوٹی کہ من حسب و نسب لوگ نہ آں، منی گورا حسب نسب کارا نہ۔ من اے چیزا نہ چاراں کہ کئی چکی، کئی لوگ بانکیں اور کئی ماتیں۔ اگر ما عمل صالح لوگا، اگر بی بی آرا عمل گونی پیداگی، من جنت باغ آئی واسطہ بنا۔ اور اگر عمل گون نیست انت، تو من نہ باغے بنا نہ چیئے، گڑا من یک وحشتی لوگا، غربتی لوگا، تنک و تہارے لوگا۔ گوشے عزیز محترم، گڑا مئے گوشے مئے واسطہ چی حال بی؟ خالی دست روگئیں، ہچ گون نیست۔ سوائے معصیت اور گناہاں چہ مئے زبان بازیں گناہاں سیاہ ترتا۔ حضور فرمائنی، اگر منی امت ہمیں یکی چیز ضمانت بدا منارا کہ زبان گناہ الفاظ در نکاں اور وتی شرمگاہ و ستر حفاظت بکنتے، اے دوئی چیزانی منی امت ذمہ داری بدا منارا ضمانت بدنتے، من ضامناں کہ ما آئی را وتی پادانی گوما جنت براں۔ چنچو مردم غیبت کتا، باپشتا پشت پچ ششتگا مردمانی، چنچو مردما ما زاہ داتا، چنچو مردم سرا ما بہتان بستا، چنچو مردمارا ما بد گوشتا۔ حساب بکنے۔ اے زبان خدایا نداتا پہ زاہ دئیگ ءِ واسطہ۔ اے زبان خدایا نداتا ترا را پہ غیبت کنگ ءِ واسطہ۔ اے زبان ترا خدایا نداتا پہ چغلی جنگ ءِ واسطہ۔ اے زبان ترا را نداتا خدایا پہ فتنہ ءِ آس ءِ بن دئیگ ءِ واسطہ۔ خدایا ترا اے زبان داتا کہ تو قرآن ءِ تلاوت بکنے۔ خدایا ترا اے زبان داتا کہ تو نماز ءِ سورتانا بوانے، پیغمبر ءِ سرا درود بوانے، شریں شریں نیکیں نیکیں نصیحت مردمانا بکنے۔ اے زبان ترا اے کار ءِ واسطہ دئیگ بیتا، تو خدا ءِ امانت ءِ توکا خیانت کو۔ مرچی زمانہ ءِ مردم اگر یکے پشتا کپی اور آئی ءَ را بد رد گوشی، آئی عیبانا حساب کنگا لگی، سمجھتے کہ من و پاک دامنی آں، دنیا ءِ تمام عیب و ہمشی توکا ایں۔ نی دگہ یکے اگر گوشیتے کہ ارے خدا ءِ بندہ، پرچی غیبت کنے، پرچی چش کنے، گنہگار کنے، وتارا ٹیلگا اشی سرا کشی، زاما و حقی ہبر کنگا ایں گوشی۔ من توری دروگ بندگا ایں، من و حقی ہبر کنگا ایں، ہمے حق ءِ نام تو غیبت ایں۔ ہمشی نام تو غیبت ایں کہ مردمے توکا یک عیبے، انسان فرشتہ نہ ایں، عیباں چہ پر ایں۔ یکے عیب آئی باپشتا بیان کنگے نام غیبت ایں، اور اگر آ بیچارگے دست پادی صحیح نہ ایں اور تو آئی سرا احترام، الزام جنے تو آئی غیبت نہ گوشا، یہ بہتان گوشا۔ آ دگہ چیزے پدا۔ بہتان دگہ چیزے، غیبت دگہ چیزے۔ چغلی دگہ چیزے، دروگ دگہ چیزے۔ اے درو زبان ءِ گناہ۔ پمشکا حضور فرمائنی کسی وتی زبان ءِ حفاظت ءِ ذمہ ءَ منا بداں کہ من وتی زبان ءَ را چہ دروگ ءَ، چہ غیبت ءَ، چہ چغلی ءَ، چہ فساد ءِ ہبر ءَ چہ، چہ زاہ و بد ءَ چہ، دانکہ زندگ ءَ محفوظ داراں۔ حضور فرمائنی من ترا ضمانت دیاں کہ تو جنتی ئے، تو منی گوما جنت کائے۔ گیشتر حضور فرمائنی منی امت ءِ توکا گیشتر مردم کہ ہستیں زبان ءِ نہ سنبھالگ ءِ وجہ ءَ چہ دوزخ رونت۔ ما شما معمولی ہبرے سمجھتا۔ کینچی پیما زبان فر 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 گپ ءَ، چنچو یک کلاکے توکا خدا بدا چنچو گناہ ءِ لفظ در کیت۔ اے درستانی جست بی مارا۔ اگر ما وتی زبان ءَ گندے شر بکنے، مئے میتگ ہم جنت بننت، مئے لوگ ہم جنت بننت۔ فساد ختم بی رو۔ ہمے زبان کہ یک دگری ءَ دشمن کا، یک دگری ءَ گوما عداوت پیدا کا، یک دگری ءَ را جنگ سرا آمادہ کا، ہمے زبان خرابی مردم ءَ را خراب کنت۔ زبان اگر شر بہ بی مردم ءِ، تو مردم دشمن ءَ بھی وتی دوست کنت۔ زبان کہ خراب بی گڑا دوست ہم دشمن بے۔ اور دومی چیز فرمائنی، وتی غیرت ءِ حفاظت بکنے، وتی شرم گاہ ءِ حفاظت بکنے، زنا اور بدکاری ءَ چہ پرہیز بکنے۔ لیکن مرچی کئے محمد ءِ ہبر ءِ گوشداروک نے مرچی؟ آ کہ ہبر ءِ گوشداروک اتاں، ہبر ءِ سرا عمل کنوک اتاں، مرچی قبرستان ءَ واباں۔ آ شتاں۔ مئے گو شمئے پیمیں کچرا و بوچ پشکپتا کہ ما اے گوشا اشکنیں، اے گوشا کشیں، عمل نہ کنیں۔ و پدا مئے بٹاکانا بچار، ما وتی گوستگیں بزرگانا و حساب نہ کنیں، آ جٹ بیتگاں، آ پلانا بیتگاں، ما ترقی یافتہ ایں، مئے ترقی ہمیشی کہ ما شریں شریں زادے یک زانیں۔ ہمشی توکا مئے ترقی۔ آیا شراب نہ وارتا، ما شراب وریں۔ آیا جوا نہ جتا، ما جوا جنیں۔ آیا بدکاری نہ کتا، ما بدکاری کنیں۔ آیا نماز ونتا، ما مسیتانی نزدیکا نہ رہیں۔ آیا ڈول و سرنا نہ جتا، ما ڈول و سرنا کنیں۔ مئے شری ہمیشی، ہمشی نام ترقی۔ ہزار درجہ مئے گو شمئے بزرگ شر بیتگا، مئے پت و مئے پیرکانی زمانہ ہزار درجہ شرتر بیتا، ما درستاں چی جہلتر کپتیں۔ عزیزان محترم، حضور فرمائنی قیامت ءِ نشانیاں چی یک نشانی ہمیشیں کہ رندگی مردم وتی بزرگان بد گشنت۔ چک و نماسگ وتی بزرگان بد گشنت کہ آ شر نہ بیتگاں، آیا مارا ترقی کنگا نہ اشتاں۔ عزیز محترم، وتی پیرینانا جست بکنے، پیرینانا، اگہ پیرین کسی زندگی ہیں، جست بکنے، ہما زمانہ کہ دنیگا پاکستان نہ بنتا بیتا، گورانی آبادی پاکستان توکا زیادہ بیتا، مسلمان کمو بیتگاں۔ تو بگوش کہ کجام گورانی جلوسے اگر شہر توکا گوستا باجا جنانا، مسیت نزدیکا اتکا باجا بند کتگا یا نا؟ کہ مسلمانانی مسیت احترام کنگ لوٹی بند کتگش۔ آیاں بھی مسیت احترام کتا۔ مرچی ما مسلمان ایں اور مئے لوڈ مسیت جند دپا سک کنتی اور ریکارڈ چالو۔ ہمیں ترقی ما کتا نا؟ مئے ترقی ہمیشی، ہمشی سر ما ناز کنے کہ ما باز ترقی کتا۔ افسوز مئے حالت سرا۔ مرچی مسلمان وت وتی عبادت گاہ احترام مکاں، مرچی مسلمان وت وتی پیشوایانی احترام مکاں، مرچی مسلمان وت قرآن پاک احترام مکاں، گڑا مئے مسلمانی چی؟ ما درو موت ءَ را بے حال کتا، موت فراموش کتا، ما مئے عزیزاں ما موت بے حال کتا۔ ما سمجھے کہ ما باریگی کنیں۔ یزیدا ہم گو کہ میں امام حسین ءَ شہید کناں، من 20 سال ءَ ادا بادشاہی کناں۔ اے یک رکاوٹے، یک کانٹے، یک کنٹگی شما راہ چی دیر کناں۔ اور میں ادا، من نوجوانی آں، ورنائی آں، میں ادا 30 40 سال تک ننداں تخت سرا حکومت کناں۔ بگوش، موقع رسے، 2 سال توکا ختم بی شو۔ حقا کہ خون ناحق پروانہ شمع را، حقا کہ خون ناحق پروانہ شمع را، چنداں امان نداد کہ شب را سحر کند۔ آیا سمجھت میں یک باریگی کناں، میں یک دوری جناں عیش توکا، لیکن آ 2 سال، 2.5 سال توکا ختم بی شو۔ عزیزان محترم، مردم باید کہ وتی مردم موت ءَ را یاد بکا۔ خوش نصیب ہما مردم کہ آیانی موت کلمہ سرا بیتے۔ خوش نصیب ہما مسلمان کہ آیانی موت مکہ توکا بیتے۔ خوش نصیب ہما مسلمان کہ آیانا موت مدینہ توکا واقع بیتے۔ خوش نصیب ہما مسلمان کہ نماز توکا سجدے شانی روح در کیتے۔ لیکن مرچیگی مسلمان شراب خانہ ان توکا مرنتے، سینما ہالانی توکا مرنتے۔ بگوش گڑا ہمیں ترقی ما کتا نا؟ شراب ورگے، ورگے، باز شراب وارتگا ہارٹ فیل بی شو۔ گڑا ایشی ایمان کجا شو؟ ایشی انجام چی بیتے؟ منی عزیزاں، فکر بکنے، ما شما محمد امتیں۔ کم غور ہم بکنے، وتی اصلیت ءَ را بچارے، ما کئیں اور ما کجا حال ءَ وتا رسینتا۔ نماز قضا بی، سینما قضا نہ بی۔ کمو کی ملا اگر جمعہ نماز ءَ دیر بکنتی، گوشی، ایشی ءَ چا مئے ٹیم برائینتینی، مارا نی سینما ءِ ٹکٹ نہ رسی۔ نہ گوشی، مہلہ تر کم کی نماز ءَ ہلاس کنا۔ عزیز محترم، تو اے لائق نہ تے، اے منی بندہ، اے خدا گوشی، تو اے لائق نہ تے، اے امت محمد، کہ تو وتا چوکو، تو وتی مقام پجا بیار، تئی درجہ سک بلندے، نزانے تو وتا چیا جانے یارے۔ عزیز محترم، چار روچے دنیا ءِ زندگانی ءِ واسطہ بے بقائیں دنیا ءِ اے مردمانی دلاں چہرے انت توکا خوشی تو گندے نا، اے حقیقی خوشی نہیں۔ یک مردمے بہ حق دل خوش نہیں۔ ہر کسی ءَ را برو جست بکا، ہزار فکرانی توکا گرفتاریں۔ مال ءَ چہ مردم خوش نہ بی، دولت مردم ءَ را خوش نہ کن، ہمینچو مال گیشتر بیتے، غم و فکر زیادہ بینتے۔ یہ ظاہری مسکراہٹ و بچکندگ ظاہری ما گندے، یہ مسکراہٹ و بچکندگ ءَ مچار، اشانی دل ریش ایں۔ اصلی خوشی کہ اسے خدائے ذکر توکا ایں، خدائے یاد توکا ایں، آ ما وا یلا داتا۔ ما سمجھتا کہ خوشی مارا نصیب بیتے، مزنیں بنگلیانی توکا وپسگا چی، خوشی مارا نصیب بیتے، مزنیں مزنیں شریں گاڑیانی توکا سفر کنگا چی، خوشی مارا نصیب بیتے، مزنیں مال و دولتی ما حاصل بکنے، لیکن غلطیں، ہمایانا برو جست بکاں کہ آیانی گورا اے دولت ہستا، آ ہمیں حالت ایشانی شپا وپسگا فکراں چی واب نے، ٹیلیفون کنا، ڈاکٹر صاحب، منا بے وابی سر منی درد کا، من مرگائے، چی بکنا؟ گوشی وابے گولیا بور۔ وارتی یکی۔ ڈاکٹر، ما وارتا انگا منا واب نہ، گوشی دومیگا چکئی دے۔ زیادہ بیان کرو، سہ بیان، چار بیان، پنچ بیان، اخبار یک روچی خبر درکے کہ خواب آور گولی باز ورگا چی مرد مرتا۔ کس خوش نہیں۔ یہ خوشی دولت نام خوشی نہیں، پیسہ نام خوشی نہیں۔ خوشی ہمائیں کہ تی دل توکا خوشی بی بی۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ دلارا سکون اور اطمینان اور خوشی ہما وہدی نصیب بیتے کہ دلارا دل خوراک تو دے، دل خوراک کہ استیں اللہ یاد اور اللہ ذکر۔ قرآن وانگا چی، نماز وانگا چی، اللہ اللہ کنگا چی دل سکون اختیار کا۔ اگر تو سرتگی نان ہم ورے، سستگی تگردی سر ببتے، ہنچی وشیں وابی ترا کہتے کہ تو آرام سر واب کپے۔ عزیزان محترم، مولا فرمائنی تے، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ۔ فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ مولا فرمائنی، ہر ساہداری آرا یک روچی موت پیالہ ءَ چی تنگے گرگی۔ ہر مردمے کہ دنیا ءِ توکا پیدا بیتا، یک روچے ضرور آئی جنازہ بھی درکے۔ نہ ہر کہ زاد بناچار بایدش نوشید۔ نہ ہر کہ زاد بناچار بایدش نوشید، ز جام دهر می کل من علیها فان۔ ہر شخصے کہ دنیا ءِ توکا پیدا بیتا، آئی موت ءِ ہم تیاری بکا۔ مسلمان چک کہ پیدا بی، چیا گوشنتے کہ راستی گوشا بانگ بدے اور چپی گوشا تکبیر و اقامت بکا۔ لیکن مرچی مسلمان چک ای بانگ و تکبیراں چی بھی پش کپتا۔ آ تئی پیریں بیتگاں کہ تو پیدا بیتگے، گڑا مولوی صاحب اش لوٹائینتا، واجہ من خدایا اولادے داتا، اشی گوشا بانگ بدے۔ آ تئی پیرین دین محبت بیتا، تو نہ روئے مولوی صاحب شواز نہ کنے۔ ہر طرح مردیں چکی بیتا، گوشی لوڈ والے رے بگو ہشت روچا لوڈاں ادا منڈ۔ تئی بانگ ہمشی۔ ریکارڈ بجا ہشت روچا کہ من مردیں چکی بیتا، چکے گوشا بانگ آواز میں، چکے گوشا زاب ہے۔ معاف بکنے منارا منی عزیزاں۔ تا وقتے کہ ڈاکٹر کہ استے ہما زخمے کہ ریم کپتا دانکہ نشتر نجا ہما ریما نکشیتے زخم درا نبی۔ اگر بزگ بکا مریض سرا کہ بزگ نشتری جنانے تکلیف بیتی، بلی پٹی جنانے، گڑا آ ریش درا نبی، ناسور بیت رو۔ لہذا من پٹی جنگ ءِ واسطہ نیاتکگوں، من نشتر منا گونے۔ من لوٹاں کہ شما منی عزیز، شمارا صحت خدا نصیب بکا، شمارا صحیح روحانی صحت خدا شمارا نصیب بکا، صحیح معنی مارا شمارا اللہ وتی محبوبی رسول غلام بہ بنائینی۔ واضح مطلب ہمشی، نصیحت مطلب ہمشی کہ ہرچ خرابی مئے توکا ہستے، ہما خرابیانا بایدے ما بزانی اور دور بکنی۔ عبرت بگریں چما مردماں چے کہ شتگاں دنیا ہا چی، عبرت گرگے واسطہ۔ اے دنیا عبرت مقام ہے، ما عبرت نہ گریں۔ ما وت گندگ آیاں جنازہ کوپگانی سرا یا پرس سرا نشتگیں، ما شما سیاسی گپ بیگے، بحث انت، مباحث انت۔ ارے شما میت سرا نشتگیں، کفن دوچگائیں، باندا تئی کفن دوچگ بی۔ باندا تئی کفن دوچگ بی۔ اور جنین کہ پرسانی سرا نشتگاں ہم دنیا ءِ تمامیں دفتر و قصہ ہمودا پچ بین۔ ہما گلیں، ہما غیبتیں، ہما چیزیں خدا پناہ بکنت۔ میت سرا تو نشتے۔ کموکے عبرت حاصل بکا کہ یک روچے ترا بھی ہمے راہ چہ روگی، وقتی کہ چشیں وقتاں ترا عبرت نہ، کدی عبرت گرے تو؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر وہدی قبرستان ءَ میتے دیتا کہ کل بیگیں، خوف و ترسا چہ لرزتا، بنا کپتا، بے ہوش بیتا ترسا چہ۔ حالانکہ حضرت عثمان غنی ہمائیں کہ ذوالنورین ایں، دو نور اشی لوگا بیتا، پیغمبر دو جنین چک اشی لوگا بیتا، یکی اولی وفات بیتا، دومی کے گوما واجہ نکاح داتا۔ حضرت عثمان غنی ہمائیں کہ واجہ بشارت داتا، عثمان انت فی الجنت، عثمان تو جنتی ہے۔ کسی واجہ جنتی بیگ بشارت بدنتے تو آئی ہچ ترس بیگ نہ لوٹی، لیکن پدا بھی وقتی گندی مردگی کل بیگیں، گوشی عثمان باندا تو بھی ہمیں قبر توکا رہے، نزانہ تی گوما چے معاملہ بیتے، کپتا بے ہوش بیتا۔ حضرت عمر فاروق ہر وہدی کہ یکیا قرآن وانگا بیتا اور قیامت ذکر قرآن آیت توکا اتکا اور ایشی اشکتا بیتا، ہما وہدی تڑپگا لگتا، زار و قطار گریتگی۔ مئے چماں ارسے در نئے۔ مارا کدی قیامت فکر نیستی۔ لاپ درد کا مئے چماں ارس در کئے، بلے مارا آخرت فکر نیست۔ عزیزان محترم، حضرت عباس رضی اللہ تعالی عنہ وفات بی۔ آئی فرزند حضرت عبداللہ ابن عباس پژمردہ ایں۔ زبان خاموش ہے، لیکن چمانی ارس رچگا ہیں۔ یقیناً چم ارس شریعت منع نہ کن۔ شریعت ظالمے نہ ایں۔ محمد شریعت ءَ چہ شرتریں شریعت یک نبی نہ بیتا۔ وقتے کہ ترا صدمہ رستا، نگوشی کہ تو ارس ہم مریچ۔ ہرچی ریت کنے ارس بلے رچاں، لیکن زبان ءَ قفل بجاں وتی جان۔ بسمجھی مسئلہ ءَ را، ارس بلے رچاں، زبان ءَ قفل بجاں۔ اے وقتا نی لاتے گڑا گوشی کہ من گنوکاں، من ہرچی دپا درکئے من گوشاں۔ لاتے ملک الموت ءَ رضا داں۔ لاتے معاذ اللہ خدائے شان توکا گستاخی کا۔ اے دگرے گوشا بلے بیچارگے دل پاہار کارگے نا۔ کفر کلمات گوشگے دل پاہار کارگے۔ لاتی وتی دیما شہمات جا۔ لاتی وتی جیگارا تل کنگے۔ اے شریں چیز نیا منی عزیزاں۔ حضور فرمائنی، لیس منا من شق الجیوب ولطم الخدود۔ ہر مردمے کہ وتی جیگانا تل بکنتی، وتی دیمانا شہمات بجنتی، مصیبت وقتا آ منی امت نئے۔ لیس منا من شق الجیوب ولطم الخدود ودعا بدعوى الجاہلیہ۔ کسی وتی دیما شامات بجاں، وتی جیگانا تل بکا اور زبان گوما جاہلیت زمانہ کفری الفاظ بکشیتی، فرمائنی آ منی نئے۔ سبحان اللہ۔ بگوشے ما ایشیا نہ کنگے۔ فرمائنی زبان خاموش بہ بی، زیادہ زیادہ تی دل نہ سگی بگوشی، انا للہ و انا الیہ راجعون۔ ہمے بگوش کہ منی وتی جند بھی خدائے گے۔ باندا اگر منی منارا درکار بھی منی ربا، من بھی وتی رب نام سرا قربانا۔ اے چیز کہ استے مسلمان بایدیں بگوشی۔ عزیز محترم، منی مات و گوہار، پیغمبر زمانے جنینانی واقعاتانا نظر بکنا بچارا۔ جنگ احد توکا شیطان اے خبر مشہور کو کہ محمد شہید بیتا صلی اللہ علیہ وسلم۔ وقت مدینہ اے حال رسی، مدینہ جنین چک و چوریگ دیوانہ و گنوک بیتا۔ ہاو، شیدائے مصطفیٰ تا، عاشق رسول تا۔ ما خالی زبانی عاشقیں، عملی عاشق ما نہیں۔ ما زبانی عشق و ہنچیں دعویٰ کنے، ما کوہ پروشیں۔ لیکن عمل وقت کیتیں گڑا ما پشتا ہٹیں۔ ما ہما نقلی مجنون ایں، نقلی، اصلی مجنون ما نہ ایں۔ لیلا اشکت کہ منی مجنون کہ استیں منی شہرا اتکا، چکاں سنگ جتا، پترتا یک مسیتی توکا، نی در نیستیں، نی شدا کشتا یارا۔ بزگ بی لیلا، کمو ورگ مرگ گراس ٹینگا را داتے کہ برو مسیتا مجنون نشتا، چنڈے نان بدے بزگا را۔ آئی گو منی پجا نیارا، گوشی تو برو توار بجا مجنون تی لیلا نان دیم داتا، او ظاہر ہے تو بدے آئی را۔ اے نانا زیری کہ دروازگے دپا اوشتی، او مجنون تی لیلا ورگ دیم داتا۔ ہمودا مؤذن نشتگا بزگ۔ مؤذن ءَ گو مرچی وشیں بوئے، من شریں شریں ورگاں۔ گوشی کورے، ادے مجنون اشی نشتا۔ من نگندے؟ بیارش۔ آئی ءَ پجا نیا، گوشی بزیر تئیگا۔ وتی ہمے ونڈ مسیتے شو مجنون ءَ دات۔ وشیں ورگے وت وارتا۔ پلیٹ صفا کو داتنتے۔ برو لیلا سلام کن، بگو من شام ءَ بھی ہمے داں۔ آئی ءَ شام بھی تیار کو رادا۔ اینی مجنون ءَ ترسینی، نیلی ڈنا در آئے گا، روے ترا چک جنا، مرو زاں ای رو گڑو ورگ نے۔ شام بھی اتک۔ زرت مت انتظار رسد آئی ءَ۔ زرت وارت پلیٹ صفا کتا، ہمینچو بھی پشی چٹگے واسطہ بھی کمکے پشت نگی جی۔ درستی وارتا۔ مرگ واسطہ بورکی بھی پشت نگی۔ لیلا را بگوش من باندا ناشتے بھی ہمے دے۔ من در نیاں بچک من جنا۔ لیلا سمجھداری کہ ای چونے مجنونے، اشیا منی عشق مرچا یل داتا چی، ای و لاپے غلامی ہو۔ پرچا کہ عاشقانی نشانی چی ایں؟ عاشقان را شش نشان باشد پسر، رنگ زرد و آہ سرد و چشم تر۔ گر تو را پرسند صیدی گر کدام، کم خور و کم خور و کم گفتن و خفتن حرام۔ فرمائنی عاشقانی سہ نشانیاں، زردیں رنگ، اشانی دیم ءِ رنگ چیا سے زرد زردیں، مدام وتی محبوب ءِ یاد ءَ سردیں آہ کشنتیں۔ اشاں وتی محبوب ءِ یاد ءَ مدام اشانی چمانی ارس رچگایاں۔ اے سہ نشانی، دگہ سہ نشانی چی ایں؟ کم خور و کم گفتن و خفتن حرام۔ ورگ باز کمو ورنتے، چہ محبوب عشقا چہ سیر دو چار دپارا چہ زیادہ نہ ورنت۔ حبر نہ کننتے، بجز محبوب نام گرگا دگہ بیکاریں حبر نہ کناں۔ اور واب اشانی حرام ایں، دنیا وپسی واب کپیتے، ای وتی محبوب تصور توکا نشتگنت۔ تو لیلا یا گو کہ اے زانا ما مجنون دلا چے زانا، منی عشق زانا درتکا شتا کہ من اینچو دہ دہ مردم ورگ دیم دئیگا آیاں، پلیٹ صاف انت و کاینت۔ جست کنتی مولدا تو کیارا ورگاں برگا دئیگا؟ گوشی ہمائی کہ اولی روچا زرتگا، اولی ٹیما زرتگا، ہمائش دیرگا۔ گوشی مجنون منا۔ لیلا گو چے امتحان کنا چارا بارے اصلی مردما رسگئے کہ نقلیا رسگئے۔ ناشتہ ءِ وقتا بجائے ناشتہ اڈ کنگا، آئی ءَ یک خالی پلیٹ، آئی توکا یک کاشی اور یک بلائیں کارچے ایر کتے۔ دسترخوان چادرے رومالے دپے دات، مولد ءَ گوشی برش، گوشی تو ہچ نہیں، گوشی تو بس برش، بگو مجنون ءَ بگو کہ تی لیلا بیمار انت۔ باز علاج کتا وش نبیتا، حکیم گوشنتے مردمی خون اگر منا برسی تو من گولی اڈ کناں ترا دیاں تو وش بئے۔ نی منی واسطہ کئے وتی خونا دنتے؟ ما منی مجنون و توئے۔ اے کارچا زیر، چہ وتی بدنا چہ کمکے خون اے کاشی پر کن، منا راہ بدے۔ چی شریں۔ اے کہ نزدیکا کہ رسیت، دنیگا ہبر کنگا نہ رستگا، آئی چانپتاں کاشی۔ دی مرچی کاشی سبک۔ جبرے وا، چی مذاقے مرچی؟ بنائی رے۔ خالی پیالے۔ گوشی، اے چی مذاق کتا لیلا؟ گوشی، تو و ہبرا و گوش ندارے، گنوکانی پیما تو زو۔ تئی لیلا گوشی، من نادراہاں۔ منی علاج انسان خونا چی بی۔ منی مجنون و توے، اے کاشی پر کا خونا چی راہ بدے، نی ٹیلگی درسکا نی مری نا، اے خون دیگ لوٹی۔ گوشی، بیا ترا ہبرے گوشاں، بیا۔ بابا، خون دیوکیں مجنون آئیں توکا نشتا۔ اگہ ورگ مرگ مسئلہ ہیں، گڑا بندہ حاضر۔ آئے۔ دیتے؟ تو اے امتحان توکا فیل بیشو، آ کہ اصلی عاشقا امتحان توکا سچا درکائنتے، کوڑیں کہ استا فیل بینتے۔ مرچیگیں مسلمان، مرچیگیں زمانہ مسلمان دعویٰ کننتے کہ مارا محمد رسول اللہ گوما عشق استیں، واجہ مئے محبوبیں۔ واجہ گوشی کہ گڑا منی چماں سرد بکنے نا، شما منی دوست اتا، منی چماں نہ سرد بکنے، منی چم ہما وہدی سرد بیں کہ شما مسیتا نماز وانے۔ واجہ ہمے کار مئے دستا نبی، نماز دگرا فرما، باقی تو مارا دوست بے۔ اے ہما مجنون قصہ۔ اے ہما مجنون قصہ بی کہ ما آئی را کندت کلاگ زو، مرچی ما خود ہمے پیمیں۔ عزیزان محترم، تو مدینہ توکا کباب بیتا دل جنین و چکانی کہ محمد شہید بیتا صلی اللہ علیہ وسلم۔ چیزے جنین آدم برداشت کت نکو، گوشی ما رویں حالے گریں وتی واجہ ہے۔ ما بنندیں در روچے اودا چہ قاصدے بے۔ یک جنین آدم سروگان درستانی، اے جنین لوگ توکا مردین آدم و سئے بیتگاں۔ یکی ایشی برات بیتا ورنائیں، یکی ایشی پت بیتا پیریں، اور یکی ایشی لوگ واجہ بیتا۔ اور قدرت خدا ایشی را ہچ خبر نہیں، اے سئیں مردم جنگ احد توکا شہید بیتگا، سئیں شہید بیتگا۔ اے روگئے دیما چہ قافلہ پیداگے مجاہدانی اولی دستا کہ کیت رسی، اے جست کنتے، ماذا فعل، ماذا فعل بحبیبی محمد؟ خدا را منا جلدی جواب بدیتا، من سک پریشان، منی محبوب محمد چونے؟ ایشاں عاشق۔ ماذا فعل بحبیبی محمد؟ مردماں پجار، مجاہداں پجار کہ فلاں جنینی بزگے پیرے پت کہ اسے شہید بیتا۔ آیاں گو کہ او بزگ، خدا ترا صبر بدنتے، تئی پیریں پت کہ اسے میدان احد شہید بیتا۔ مئے گو شمئے زمانہ جنین بیتین تا و ہمودا دست سرا کتگ تا لگتگ کوکار سلواتا، او منی ابا تو شتے۔ لیکن اشیا چی گو کہ شمارا من چی جست کناں، شما منا چی جواب دیگا ہے؟ من پتے جست نکو، من وتی محبوب محمد جست کو۔ گوشی، الحمدللہ، واجہ سلامتیں پیداگیں۔ گوشی، من تسلی نبی داں کہ بہ چشمان خود نچارانی۔ یک ٹپے لگتی پتے، پرواہی نداشت۔ دیما شو، دومی دستہ سوار مجاہدینانی پیداگیں۔ ہمشان بھی ہمیں سوالے جست کو کہ منی محبوب حالا منا بدیتا۔ آیاں بھی پجا آرت، مشہوریں جنی آدمی ات۔ گوشتی، افسوس مادر، مارا افسوس ہے کہ تئی برات ای میدان جنگ توکا شہید بیتا، دومی ٹپ لگ گئی۔ برات حالی رسے کہ برات بھی شتا۔ گوشی منا تعجبی شمے حالت سرا، من جست دگری کنا، شما جواب دگری دے۔ من براتے جست کدی کو، من وتی محبوبے جست کو۔ گوشی حضور سلامتیں پیداگیں۔ گوشی دانکہ نگندانے قرار نگرم، آرام نبی منا۔ دیما شو، سیمی دستا سوار پیداگیں مجاہدانی۔ ہمیں سوال اشاں چی کتے؟ آیاں جواب دات کہ او بیچارگ، مارا باز ہمدردی ہے تئی گوما کہ تئی چکانی پت کہ استے، تئی لوگ واجہ کہ استے، چرے اے میدان جنگ توکا شہید بیتا۔ جنین لوگ چراغ مرد، چکانی پت۔ اے حالت رسگا چی باوجود کہ تئی چکانی پت بھی شتا، گوشی من نزاناں مرچی شمارا چی بیتا۔ شمارا چی بیتا؟ ما ہر کسارا وتی محبوب جستا کنا، یکی براتے جواب داں، یکی مردے جواب دنت و یکی پتے جواب دنت۔ واجہ چونے؟ گوشی واجہ سلامتیں، بس آئیں پیداگیں۔ اشیا کہ چم کہ واجہ سرا کپتا، قربان بی محمد سرا۔ بڑھ کر اس نے شہ اقدس، بڑھ کر اس نے رخ اقدس کو جو دیکھا تو کہا، بڑھ کر اس نے رخ اقدس کو جو دیکھا تو کہا، تو سلامت ہے تو سب ہیچ ہیں یہ رنج و الم۔ تو سلامت ہے تو سب ہیچ ہیں یہ رنج و الم۔ دیما چی گوشی، میں بھی اور باپ بھی، شوہر بھی، برادر بھی فدا۔ میں بھی اور باپ بھی، شوہر بھی، برادر بھی فدا۔ اے شہ دین تیرے ہوتے ہوئے کیا چیز ہیں ہم، اے شہ دین تیرے ہوتے ہوئے کیا چیز ہیں ہم۔ واجہ ما درو قربان بہ بے، لیکن تی سرے ہم درد مکا۔ اشیا گوشاں محبت۔ اشانا حق رسی کہ بگوشاں کہ ما پروانہ شمع رسالتیں۔ مارا تام نداں اے لفظانی گوشگ۔ مارا تام نداں، پرچا کہ ما قدم قدم سرا وتی رسول ءَ را ایذا رسینگ ءَ۔ ہنچی عمل کنگ ءَ کہ رسول اللہ روضہ پاک توکا بھی قرار و سکون نہ رسگ ءَ۔ عزیزان محترم، دعوی ءَ را دلیل لوٹی اور ما دلیل ءَ چہ خالی۔ پیغمبر ءَ وتی آخری وقتا روح پاک سینہ توکا رستا در